جی خواتین و حضرات، ہݨ جیڑھا تہاکوں سنگر اساں سݨواوݨ ویندے پئے ہیں، سرائیکی وسیب دا بہت خوبصورت نام، بلکہ ایجھا نام تھیا کہ جیکوں پاکستان دے تمام گلوکاراں نے اوندا ڳاوݨا ڳایا۔ ہمیشہ سرائیکی حوالے دے نال جݙݨ وی کوئی ایجھا کم تھیا تے میݙے وسیب کوں اے اعزاز ہے کہ میݙے وسیب دے گلوکار، فنکار، شاعر، ادیب، دانشور۔ خواتین و حضرات، تساں ہک ڳاوݨا سݨو سی، او کوئی گݙی دا رولا ہئی، پتہ نہیں کیا رولا ہئی۔ لیکن میں ہک وار پچھا، میں آکھیا، بھائی جان، گݙی دا رولا کیا ہے؟ آکھے، یار، ہک بندہ سوہݨا ہووے، ہک گݙی سوہݨی ہووے۔ سمجھدے ڳئے ہوسو کہ میں کیکوں سݙݨا چاہندا پیاں۔ اور اوں توں بعد چٹا چولا پاکستان دے ہر گلوکار نے ڳایا۔ اچھا، حالانکہ میں انہاں دی حالی جان چھوڑݨی کوئی نہیں، کیونکہ میرے بہت پیارے بھرا، میرے بہت اچھے دوست ہیں۔ اجمل وسیم صاحب واسطے ڈھیر ساریاں تاڑیاں، بہت ساریاں تاڑیاں، جتنی تاڑیاں مریسو تھوڑیاں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بار جدائی دا چاوݨا کوئی نہیں، تے روڳ جگر نوں لاوݨا کوئی نہیں۔ عمر فاروق میں نیتی ٻیٹھاں، پیار چ دھوکا کھاوݨا کوئی نہیں۔ ساوی سرمایہ، او پیار تاں کر لواں، مینوں لڳدے ݙر ماہیا۔ ساݙی زندگی دے ݙو ہن شور، سوہݨی گݙی تے سوہݨی گݙی تے سوہݨے، سوہݨی گݙی۔